جی منی واجہ، منی مڑاداریں چاروکاں وش اتکے۔ اے استیں جامع الرشیدیہ آساباد ءِ واجہ شہید مولانا احتشام الحق ءِ کتابجاہ ایں، لائبریری ایں۔ واجہ مفتی مختار صاحب مارا اے باروا سرپدی داں۔ امید کناں کہ شما چہ علمی اے ہزانہ ءَ فائدہ زورے۔ جی منی واجہ۔ جی واجہ، ما وتی اے کتابجاہ ءِ ترتیب اے وڑا کتا کہ ادا چہ مئے بزاں کتابانی ترتیب ءِ کنگ ءِ لحاظا ہستیں۔ اے درو قرآن شریف ءِ تفاسیر، قرآن شریف ءِ سرا مختلف تفاسیر کہ نوشتہ بوتا، لغت ءِ لحاظا بہ باں یا ایدگہ لحاظا۔ جی، جی۔ اے درو قرآن شریف ءِ تفسیراں عربی زبان ءِ توکا مختلف مکاتب فکر ءِ تفاسیر ادا جی، ہستا۔ جی۔ تا ادا تک۔ اور باقی ہستیں ادا عربی ءَ چہ علاوہ فارسی، اردو، پشتو، بلوچی، اے دگہ زبان ہرچی کہ تفاسیر کہ ہستاں، اے ما ادا ایر کتگاں ترتیب ءِ لحاظا۔ جی، جی۔ باقی اے حصہ کہ ہستیں، اے مخطوطاتاں، قلمی نسخہ ہاں۔ نسخہ ہاں۔ یعنی وقتی ہما کہ قلمان سرا نوشتہ جی، جی، وہد سرا کاش قلم سرا سیاہی پچ جتگ و نوشتہ کتا۔ جی، جی۔ ہما زمانگ ءَ چنت کہ گیشتر فوٹو کاپیاں، لہتیں یک و دو اصل در کیتے۔ جی۔ اور باقی اے الماری توکا ادا چہ جہلا کہ گندگا، اے دنیا ءِ مختلف زبانا ہما قرآن شریف ءِ ترجمہ ہرچی کہ بوتگاں ہما ادا ایراں۔ جی، جی۔ مئے کرا تقریباً 33، 34 زبان ءِ ترجمہ ہستیں۔ جی، واجہ۔ اور اے حصہ ءِ کتاب کہ ہستاں، ایشاں علوم القرآن ما گوشیں، یعنی قرآن شریف ءِ علومانی متعلقہ ہرچی کہ نبشتہ کنگ بوتا، اے جی، کتاب۔ واجہ۔ تو اے حصہ مئے بزاں کہ خلاصہ کلام ایشیں کہ قرآن شریف ءِ تفسیرانی سرا مشتمل ایں۔ جی، واجہ۔ اے کانا۔ اور دومی پورشن کہ ما رویں، دومی کانا، اے کانا حدیث ءِ کانا ایں۔ حدیث ءِ کتاب ایراں۔ جی، پدا واجہ۔ حدیث ءِ کتاب ما اے ترتیب ءَ ایر کتگاں کہ صحاح ستہ کہ ہستیں کہ حدیث ءِ ہما ششیں کتاب کہ حدیث ءِ صحیح تریں کتاب گوشگ باں۔ آ اے ترتیب بخاری شریف چونکہ اول نمبر ایں۔ تو بخاری اور بخاری ہرچی کہ شروحات ہستاں، بخاری شریف ہرچی کہ نبشتہ بوتا، آئی شرح، تفسیر وغیرہ۔ اے دوئیں الماری کہ مزنیں ہستاں، مختلف کانانی سرا مشتمل ایں۔ اے بخاری شریف اے بخاری شریف ءِ سرا ہرچی کہ شرحی چیزے نبشتہ کنگ بوتا، ادا ایراں۔ اے کانا کہ ہستیں دومی، ایشیا مسلم شریف اور مسلم شریف ءِ سرا ہرچی کہ شرح وغیرہ نوشتہ کنگ بوتا، ادا ایراں۔ جی، جی۔ ادا پدا ابو داؤد و ابن ماجہ ایں۔ ادا ترمذی ایں۔ تو گویا کہ سنن ترمذی و سنن نسائی، یعنی ادا تک صحاح ستہ ایں۔ یعنی حدیث ءِ ششیں ہما صحیح تریں کتاب و یعنی شروعات ادا ایراں۔ جی، جی۔ پدا اے ادا چہ حدیث ءِ اے دگہ ہرچی کہ کتاب ہستاں صحاح ستہ چہ علاوہ، آ کتاب ادا جمع، مسند احمد ایں اور اے دگہ کتاب است، عوض المسالک ایں، اے دگہ شروحات وغیرہ کہ ہستاں حدیثانی سرا، اے حدیث ءِ گیں۔ جی، واجہ۔ اے اوں حدیث ءِ کتاباں۔ جی، واجہ۔ اے تمام اے ہرچی کہ ہستاں، بخاری، مسلم، صحاح ستہ چہ علاوہ حدیث کتاب شرح لکھتگ بوتا ہمیشاں۔ اے کتاب ہستیں، اے کتاب مستشرقین ہستیں، ایشی سرا ایشاں کار کتا۔ اے حدیث ءِ فہرست ایں۔ یعنی یک حدیث ترا ضرورت بی، تو ایشی توکا ما جملہ، یا جملہ ترا یاد بی، تو اے جملہ ایشی توکا پٹے لغتانی طرز کدے مرو چارتی، لغتانی طرزا۔ جی، جی۔ تو ہمیشی ما چارے پدا گوشی کو اے حدیث پلان کتاب، پلان صفحہ، پلان کتاب، پلان جلد، پلان صفحہ موجود ایں۔ بلے، بلے، باز شریں چیزے۔ یعنی آیا کار کتا چون یک بزاں ما اسلام سرا اعتراض کنے، بلے فائدہ نوں مسلمان چے گرگا ایں۔ باقی ایک اے ہمیں موضوع سرا ایں۔ اے کتاب ہرچی اللہ کم بہتر کن، جی واجہ، جی واجہ۔ تو یعنی اے کانا ہرچی کہ کتاب انوں ما شما دیستاں، اے حدیث سرا مشتمل، حدیث شروحات وغیرہ ہرچی کہ ہستاں تفسیراں۔ اے کانا ہستیں، اے کانا توکا پدا مسئلہ مسائل و فتاوا ہو۔ او اسلامک لا ہرچی کہ ہستاں ہمیشی توکا ایں۔ شرعی مسئلہ مسائل فتوا کہ ما دییں۔ جی۔ اے درو اے فتوائی کتاب ایراں۔ پدا ایشیں کہ چاریں مسلکانی کتاب ادا رساں۔ ادا چہ فقہ حنفی، ادا پدا اصولی کتاباں، فقہ مالکی، فقہ حنبلی، اور ادا تک بیا تا کہ ادا اے فقہ شافعی کتاباں، ادا تک۔ اور اے پدا مئے اردو زبان توکا ہرچی کہ فتوائی نوشتہ کنگ بوتا، مسئلہ مسائل دینی نوشتہ کنگ بوتا اردو زبانا، اے درو ادا ایر کنگ بوتگاں۔ اے کتاب کہ ہستیں اے رنگے اے کویت حکومتا ایشی سرا کار کتا۔ یعنی کویت حکومتا علماء تنخواہ داتگاں، نادینتگاں، اور اے کتاب لکھانیتا۔ چاریں فقہ مسئلہ یک جگہ جمع کتگاں اور ایشان دلیل داتگاں، آیانی کتاب حوالہ داتگاں، اے لغت طرزاں۔ یعنی مسئلہ درگیجگ اوں ایشی سرا آسان ایں۔ بلے، بلے۔ باز جوانیں چیز۔ 44۔ 44 جلد۔ 44 جلد سرا مشتمل۔ جی، اے زبردستیں۔ بلائیں ذخیرہ۔ اے ہیئت راس اسلامی ہم چے کتا کویت ءَ کہ نا؟ نا، اے کویت والانی گورنمنٹ، گورنمنٹ اوقاف وت چاپ کتا۔ ہاں، وزارت اوقاف، بلے۔ وزارت اوقاف چاپ کتا، شروعات ہم ایشاں مفتا تقسیم کتا، پدا بلے انو چاپ بوتا و اے دگہ ادارہ ہم چاپ کتا، بہا بوگا ایں۔ ہاں۔ جی ہو۔ جی، جی۔ اور ادا مکان، ادا اے تاریخی۔ ہاں۔ تاریخ توکا پدا اسلامی تاریخ یک فن است، ما یا اسماء الرجال گوشیں نا۔ یعنی حدیث سند توکا ما راوی کہ است، آئین حالت زندگی کہ چونی راوی بوتا، ایشی حدیث زورگ ببین نا، ایشی حیثیت چی حدیث توکا؟ یعنی ایشی کہ حدیث، یعنی کیا گوشتا، چہ کیا زرتگی، کیا ایشی جند چونیں مردمے بوتا، قابل قبول، قابل قبول، ایشی گوشتگیں گپانی حیثیت چی؟ اے درو ہمیشی اسماء الرجال ما گوشیں، یا ہمیں تاریخ متعلق، ہمیشی متعلق۔ بلے، بلے۔ اے درو تاریخ بغداد ہیں، اے تاریخ دمشق ابن عساکر نوشتہ کتا 80 جلدہ۔ 80 جلدہ۔ تاریخ ابن عساکر مشہور، تاریخ دمشق ابن عساکر نوشتہ کتا۔ اے دگہ درو، اے دگہ تاریخی کتاب ہیں۔ جی، جی۔ ادا، اے پدا، اے ہوں تاریخ یک حصہ ہے۔ البتہ تاریخ توکا کتابیاتانی سرا ہاں، مثلاً اے کتاب چونین، عربی کتابانی متعلقہ، اور اے کتاب کجا شروع بی، ایشی حیثیت چی کتاب ہے، یا کہ کتاب مؤلفین و مصنفین استاں، چونین اشانی زندگی، اے کتابیات ہے، اے کتاب ما ادا ایر کتگا۔ جی۔ اے ہوں تاریخ یک بہرے، بلے اے تاریخ توکا ارضیات متعلقہ ہیں۔ یعنی جغرافیہ توکا کہ اے فلان شہر کجا شروع بی، قدیم زمانگا ایشی درجہ بندی کجا بوتا، کجا ختم بوتا۔ اے ارضیات ما اشی گوشیں جغرافیہ۔ بلے۔ جغرافیہ موضوع کتاب ادا ایرا۔ جی، جی۔ باقی تاریخ توکا اے پدا صحابانی حالات زندگی، الماری درستا جلا۔ صحابانی حالات زندگی سرا چی کہ نوشتہ کنگ بوتا، آ کتاب ادا ایرا۔ بلے، بلے۔ اے پدا تاریخ توکا سیرت الرسول ہیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم حالات زندگی سرا چی کہ نوشتہ بوتا، اے کتاب ادا ایرا۔ جی۔ اے پدا میں برصغیر ہندوستان، دنیا، اے دگہ جاگہانی تاریخ ہیں۔ بلے، بلے۔ ادا تاریخ کتاب درو ہمیں دا ایرا، ہندوستان، برصغیر، میں وتی علاقہ جات، ایران وغیرہ۔ اور ادا کتاب کہ استاں، ادا ہمیں، اے ہم ہمیں تاریخ یک حصہ ہے، بلے تاریخ توکا ہم شخصیات مزنیں گوستگاں، آیانی حالات زندگی۔ بلے، بلے۔ اے بزاں اے کانا کہ استیں تاریخ کو متعلق ہیں، تاریخ مختلف شعبہ۔ جی، بلے۔ ادا کہ ما کائیں، اے دوئیں الماری کہ استاں۔ اے دوئیں الماری عقائد سرا مشتمل، عقیدہ متعلقہ ہرچی کہ کتابے نوشتہ بوتا، اے ادا ایرا۔ اور اے سئیں مزنیں الماری کہ استاں، ایشی توکا تصوف باروا۔ تصوف، وعظ و نصیحت و سر و سوج وغیرہ در ادا ایرا۔ ادا و لکھتا طب، بلے ادا پیسرا اے بوتگا طبی کتاب۔ نو بلے جاگہ، چونکہ اے کتاب جاگہ نیست، ادا تک انگت تصوف ہے۔ طب چون ما دیما شفٹ کتگ، ترا پیش دارے۔ اے پدا ادا تک تصوف ہیں، اے پدا مناظرہ ہیں۔ یعنی غیر مسلمانی گوما یا فرقہ باطلہ کہ استاں، آیانی دلائل چیاں، آیانی عقائد چیاں، آیانی دلائل رد چیاں، آیانی ما چطور رد بکنیں، مئے صحیح دلیل چیاں، آیانی غلطی دلیل ما چطور پروشیں۔ جی، جی، اے درو ہمیں کتاب ادا۔ بلے، بلے۔ اور باقی ادا ما کائیں، ادا اے الماری ہستیں اور ایشی برابر پشتے الماری ہستیں۔ اے ادب ہیں۔ ادب ہیں۔ ادب ہیں، جی، ادا ادبی کتاب ما ادا ایر کتگاں، اے ادبی کتاب۔ جی، جی، جی۔ اور پدا اے کتاب کہ انو ہستیں، ناسی درو یکی کلرا ہاں۔ اے پیغمبر زمانگا ہما شعرا کہ گوستگاں شاعر۔ مثلاً صحابہ شاعر، حسان ابن ثابت شاعرے بوتا، حضرت علی بوتا، دگہ صحابہ بوتگاں، یا آ زمانگے دگہ بلائیں بلائیں شاعر بوتگاں۔ اے ہمایانی دیوان، ہمایانی شعری، شاعری دیوان۔ مجموعہ درو۔ جی، جی۔ اور ایشان چہ علاوہ اے کتاب کہ استاں، اے شیعہ کہ استاں، اے ہمایانی کتاب، ہمایانی مسلک، ہمایانی نبشتہ کتگاں۔ بلے۔ اور اے شیعانی اے پدا آیانی فقہ ہیں۔ بحار الانوار ناما۔ اے ہما شروعات چہ شروع ہے تا کہ ادا بیا۔ جی، جی۔ 110 جلد سرا مشتمل ہے۔ ماشاءاللہ۔ 110 جلد یکیں کتاب ہے۔ یکیں کتاب ہے۔ فقہ جعفری، مستریں کتاب نشانی۔ اور پدا ایشی کارش ہے کہ اولی کتاب چہ ایکا شروع نہیں، چہ صفرا شروع ہے، زیرو شروع ہے۔ یعنی کل 100، چو لکھتا آخر 110، بلے 111 ہے۔ پرچہ کہ اولی جلد ایک نہیں، اولی جلد صفر ہے۔ صفر ہے۔ اے پدا وجہ پارسی زبان مستریں لغت نامہ ہے۔ لغت نامہ دہخدا 66 جلد سرائیں۔ اے بلائیں ذخیرہ اے، لغت اے، ڈکشنری۔ ہاں، پارسی ہے۔ پارسی ہے، جی۔ جی، جی۔ اور ایشی متعلق یہ گپ بھی مشہور ہے، حقیقت واللہ عالم۔ ایشی متعلق گوشن، اے مردکار کہ استیں بلوچی بوتا۔ ایرانی بلوچی بوتا، ہمائی نوشتہ کتا پارسی زبان۔ اے بلے پارسی مستریں لغت نامہ ہے۔ ہاں، جی، جی۔ اے پدا لغت ایران۔ اور اے ہوں لغت ہاں۔ نو مثلاً اے اگاں بلوچی بوتا، انچو کار کتا، بلے وتی زبان سرا کار نہ کتا۔ اگاں وتی زبان سرا چو واجہ سید ظہور شاہ ہاشمی ایگا و اے دگہ واجہانی وڑا کار کتے نا، مرچی ہستیں بلوچی زبان دیما۔ اچھا، دگہ ہستیں، دور عثمانی، سلطنت عثمانی و دومی ہستیں فاطمی دور، اے کتاب نیستن تاریخی؟ ایشانی کتاب جند نیستن۔ آ ایشی کہ آ زمانے کتاب واسطہ مرچاں چاپ بوتگاں۔ جی، جی۔ ایشی کہ ہما زمانے ہما مخصوصی کتاب کہ ایر بوتگاں نا، آ نیستن۔ بلے۔ بلے آ دور کتاب ہرچی کہ لکھگ بوتا، مطلب پیشی داری، جی، جی۔ تاریخی کتاب کہ قدیمی نا، مطلب پیشی داری۔ اے ہمیں ادب حصے حاصل ہے۔ و باقی اے مقدس کتاباں۔ مثلاً مقدس بائبل، انجیل، تورات، زبور۔ قاموس و کتاب۔ اے پدا اے ہندوانی ہما بھگوت گیتا ہیں، شریمد بھگوت گیتا کہ جی، جی، جی۔ عدالت ءَ سوگند ورے ایشی سرا۔ یعنی ایشی مقدس کتاب است۔ مقدس، ہاں۔ اے پدا ہمیں مذاہبانی سرا ہرچی کہ کتاب ہستیں، مذاہبانی سرا اے کتاب آئی۔ جی، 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 باز وش، اے پدا متفرقات آں، دگہ خاصیں موضوع تعلقی نیستیں۔ جی۔ اے کتاب، اے متفرقات آں۔ باز وش۔ او باقی اے کتاب کہ ہستاں، اے بلوچی و بلوچستان متعلق آں۔ ہاں، ماشاءاللہ۔ یعنی اے ہرچی کہ دوئیں مزنیں الماری ہستاں، ہرچی یا کتاب جند بلوچی آں یا بلوچستان متعلق آں۔ بلوچی بوتا یا بلوچستان گوشی تعلق بوتا، اے کتاب درو ما اے سید گنج ایں، بلوچی لفظ بلد ایں، وش اتنت عہدی دور بلوچانی۔ جو اے پناہ بلوچ لوز گنج ایں۔ اے پدا بلوچی، اے ہما غلام حسین کلمتی ایں، بلوچی گال گنج نام آئی۔ گال گنج، جی، جی، ہو۔ او درہیں شاعر و ادیبانی کتاب ادا ایر آں۔ سلامت بات ئے۔ ما مرچی گیدی قصہ آنی اے وجہ بلوچی زبان ءِ اولی ماتاک ایں۔ اومان۔ اومان، جی، آئی ءِ مختلف تاک ہر سال ءَ یک جاگہ جمع کتگاں۔ اے 57 ءِ، 56 ءِ، 55 ءِ۔ اے بزاں بلوچی زبان ءِ اولی ماتاک کہ مولانا خیر محمد ندوی ءَ شروع کتگاں۔ اے بطور ریکارڈ اے کتگاں۔ باز وش۔ اے ہما زمانہ ءِ کتاب ءَ ایشانی سر لکھتا کہ فی پرچہ 4 آنہ۔ یعنی یا دانے 4 آنہ بوتا۔ 4 آنہ بوتا، جی واجہ۔ باز وشیں واجہ، مولانا احتشام الحق ءِ ہما علمی مڈیاں کہ ادا ایراں کہ واجہ ءَ بنگیج کتگ و اے مدرسہ و وانگجاہ اڈ کتا، مرچی اے کتابجاہ ہرچ زبان ءِ کتاب ادا ہستن و یکے وتی علمی درسی کتاب ایش۔ جی واجہ۔ اے گیشتر ما درسن کہ طالباں وانین نے۔ درسی کتاب یا ادا درسی کتاباں اے سے ادا۔ باقی ادا کہ اے رسائل۔ جی واجہ۔ رسائل۔ ما رسالہ بوتگاں، ہر سال یک جا کتگاں، پوجا ریکارڈ واسطہ کہ ضرورت بیت۔ منتواراں واجہ مولانا مفتی صاحب، واجہ مختار آسیابادی۔ اللہ ترا جزا خیر بدن کہ شما مارا بلاہیں یک کتابجاہے کہ ادا درہیں علمی و ادبی مڈی ہستاں و ما باز وش بوتیں و مرچی من و واجہ مولانا مفتی آدم ادا اتکگیں۔ واجہ گندکو منتواراں کہ واجہ مولانا آدم ادا من آورتگ۔ اے ہو مکران مستریں کتابجاہ، جی واجہ۔ سلامت بات ئے۔ و دومی منی علم کتابجاہ مولانا عبدالحق زامرانی ئیگ انت کہ تربت ءَ ایں۔ اے اولی واجہ کتابجاہ۔ سلامت بات ئے مڑاداریں چاروکاں۔ اے مئے بلوچ راج ءِ، تو بگوا ہما علمی مڈی ایں ادا واجہ جمع کتا آسیاباد ءَ کہ مئے درہیں ہما زانت و پکر ءَ شاہگان کنت و مئے علمی ادبی تن ءَ پروشیت۔ ہر یکے لوٹی وانگ لوٹی، گڑا ادا بیتیں، اے کتاباں بچاری، بوانیت، وتی زانت ءَ گیش بکن۔ سلامت باتے۔